60 دئی، 90 دئی. من بافنده‌یم، اونو گتیرمیشم ساتام، توخویوب زحمت چکمیشم. من ایسته‌ییرم بیر مصرف‌کننده‌یه وئرم. آلا، مندن آلا آپارا اؤزو بهره‌سینی ائله‌یه. بیر گونلوک ده واختی وار، بونو من ساتاجاغام. بیز ده بئش-آلتی شو دا ساتیریق بیله‌سین. فقط شو پولوسو اولان یانادیر، بیز، مثلا، شو یووا، بیانه وئرسین، نه، یودویداق تمیزله‌یه وئرک. هله پرداخت دا وورمامیشیق. ائله دونن چیخیب، بو گونلرمه گتیریبلر بازاریدان. خامدیر، گؤرورسن، پرداخت وورولمور. باخ، بیر دنه بافنده‌دیر، آمما بونون اوستونده 4 آی دا ایشله‌ییر. ایسته‌ییر باشدا، نه دئییرلر، باخ، اصل مصرف‌کننده‌سینین الینه چاتا. بو گونلوک ده بونون واختی وار. ساتمیشیق بیر حساب، دانیشمیشیق بیر دنه. بو گون نمنه ساتیلماسا، وئره‌جه‌ییک داهاجییا. دوز سؤز، اورا پول نیازیدیر. یوخ، ایسته‌ییر، مثلا، بیر دنه، مثلا، 5 تومن یاخچی ساتیلار، اصل مصرف‌کننده‌سینین الینه چاتا. بو ویدئونو بیر آز پخش ائله‌یین، من خواهش ائله‌ییرم. ائله هر کسین الینه چاتسین، یوللاسین او یان بو یانا، بلکه بونو ساتا بیلر بو گوندن. بونو دا 55 تومنه ده وئره‌جه‌ییک بیله‌سینه. 55 آشاغیدا وئرمه‌یه‌جه‌ییک. اؤزو ده ریزی کامل 70لیق دا. بعضی بیر دنه، مثلا، آشاغیدا آز وورور، دئییر 70لیقدیر. بونون کاملا، کاملا 70لیق ریزیدیر. اؤزو ده بیر دنه بئله 960 ایلمه‌یی وار. بونون گرک 900 اولایدی، متریه 1000 اولاندا 70لیق اولاندا. بونون 960دیر، 60 رج ده اضافه‌سی وار او بیریلرین هامیسینین. من بونو پیکه قویورام ساتام دا، بیانه‌سینی وئرسین، آپارسین. یوللایاق، عملیات اولسون، گلسین. یوللایاق، آپارسینلار، باخسینلار، عملیات اولسون. بَینسه گؤتورسون، منه ده بیانه وئرسین، گؤتورسون، آپارسین دا. من ایسته‌ییرم مصرف‌کننده‌یه.